اڳلا زیرو۔ تساں سوچیندے پئے ہوسو بھئی اے داغ کیدا ہے؟ اے داغ۔ اے ڳئے سے نماز پڑھݨ۔ السلام علیکم، میں طاہر محمود تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل طاہر ولاگ 99۔ میں ہیں ٹائم موجود ہاں، تساں ݙیہدے پئے ہوسو۔ اے اساں بالکل اپݨی دکان دے اتے ہیں، اڄ جمعہ ہے نا، تے ساری اڄ مارکیٹ بند ہے۔ تے اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں کراچی دا مزار قائد، مزار قائد دا مزار تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اڄ کرولا تے ڄلدے پئے ہیں ول۔ ہاں، تاں اے نہ سمجھو بھئی اساں ایندے تے ویندے پئے ہیں، نہ، اساں اپݨی ملک برادر تے ویندے پئے ہیں، ملک برادر تے۔ تے ڄل تے تہاکوں مزار قائد the view ݙکھیندے ہیں۔ تے دکان بند کر گھنوں۔ جیں جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کر گھنوں، تے ول کریندے سٹارٹ ہک مزیدار ویڈیو۔ اے ساݙا حاجی صاحب آندا پئے، جیڑھا ساݙا دکان مالک ہے۔ دکان اساں بند کر گھدی ہے، تے ایݙوں پائلٹ ساݙا تیار ہے۔ بس اساں جیڑھا نا ہݨ روانہ ہیں۔ تے ڄل تے تہاکوں مزار قائد the view ݙکھیندے ہیں، انشاءاللہ مزہ آویسی۔ اڄ ویڈیو نال جڑے رہو۔ اساں مارکیٹ دے اندر سامان وی گھنݨے اپݨا، دکان دا سامان وی گھنسوں تے تہاکوں مزار قائد the view ݙکھیسوں، انشاءاللہ مزہ آوݨ والا ہے۔ ڄلو سئیں ملک صاحب ڄلو۔ مارکا اساں پڄے ہیں کراچی پٹیل پاڑے دے اندر۔ اے تساں جیویں ݙیہدے پئے ہو سردار صاحب ساݙے نال ہن پئے۔ تے او آہدن نا بکھا بھولو کہیں ندا سدا ولا وی انسان ہے۔ اساں کہ کوئی نہ کوئی اپݨی پیٹ پوجا کر گھنوں۔ تے اساں ہک جیڑھا نا بوتل گھن گھدی ہے، تے بوتل اساں گھدی ہے پاکستانی، بھئی اساں خود پاکستانی ہے نا۔ تے پاکستانی بوتل گھن گھدی ہے تے اے سامݨے کراچی پلاؤ، اتھوں کے ڄل تے پلاؤ آرڈر کریندے ہیں، پلاؤ کھاندے ہیں، اڳوں دا سین شروع کریندے ہیں۔ ساݙی گاݙی اے سامݨے کھڑی ہے، ݙیکھ گھنو۔ اے اساں گاݙی اپݨی اساں پارکنگ لا ݙتی ہے دکان دے سامݨے، اتھاں کر اساں مال آرڈر کر ݙتے، سامان پرچی اساں انہاں ݙے ݙتی، سامان او کڈھ رکھیسن۔ تے ول جیڑھا نا اڳوں تے ہݨ ڄلدے ہیں مزار قائد تے، مزار قائد the view ݙکھیندے ہیں۔ اے سامݨے چاچے ہور تکی کھڑے ہن، اے سوچیندے پئے ہن پتہ نہیں کیا کرݨا ہے۔ اے سی پلاؤ آرڈر اساں کرا گھدے، اگر کھاوݨا ہے تاں آ ونڄو۔ وسیم دے منہ چ پاݨی آندا پئے تے وسیم جیڑھا نا اے ہک ݙو چمچے کھادی وی ٻیٹھے، مطلب سمجھا جائے اتنا شریف ہے کنا۔ اے کھا کے مطلب اساں بریانی کھا گھدی ہے سئیں، ماحول آ ذائقہ دا ماشاءاللہ ٻہوں اچھا آ پیا، بریانی دا ذائقہ اچھا ہے۔ تے اساں ہیں ٹائم ہݨ اتھاں کر آئے کھڑے ہیں مین روڈ دے اتے۔ تے اساں اپݨا رکشہ تے لا ݙتا ہئی، رکشہ اساں اپݨی لا ݙتی دکان دے اڳوں، ہݨ اساں ٻئی چنگچی تے ٻہہ تے ویسوں مزار قائد تے۔ تے اتھاں ڄل تے ولا تہاکوں نظارہ ݙکھیندے ہیں، کیونکہ اتھاں کر پارکنگ دا وی رولا ہوندے نا، مسئلہ ہوندے بھئی اتھاں کر اساں اپݨی گاݙی سیف کھڑا ݙتی سے، اتھوں اساں ویسوں کرایہ گھنسوں، اتھاں کر ڄل تے لاسوں تے گیٹ دے اتے، مزار قائد والے گیٹ دے اتے، ول اندر ڄل تے تہاکوں نظارہ ݙکھیندے ہیں۔ رکشے سارے فل تھئے ہن، کوئی خالی ہے کنا، تے رکشے والے آہدن روزی وی کائنی۔ پتہ نہیں رو یار، اے بندہ بڑا بدتمیز ہے یار۔ کوئی رکشہ جلدی آ ونڄے، رکشہ آوے تاں ول۔ اے آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ اساں سئیں ٻہہ ڳئے رکشے دے اندر۔ اے تساں ݙیکھ گھنو۔ اساں چنگچی دے اندر ٻہہ ڳئے ہیں تے اساں ہݨ روانہ ہیں۔ اللہ خیر کرے۔ تقریباً 5 توں 7 منٹ دے اندر اندر اساں مزار قائد تے پہنچ ویسوں۔ اے اساں سئیں بالکل مزار قائد دے نال ایسے ݙیکھ گھنو۔ اے سامݨے خوبصورت کبوتر ہن۔ تہاکوں ڄلدے تاں نال دے نظارے گھنے۔ کیڑھی چرنگی ہے وسیم؟ کیڑھی چرنگی ہے؟ ایسی نمائش چرنگی، نمائش چرنگی تھوڑا اڳوں تے ہے، ہوں توں پہلے ہک چرنگی اساں اتھاں کھڑے تے۔ اگر جیکوں جیکوں پتہ ہے، جیکوں جیکوں پتہ ہووے، او ݙیکھ گھنو، اے سامݨے ݙیکھ گھنو، اے لوکیشن ہے۔ تے تہاکوں ڄلدے ݙکھیندے ہیں کبوتر، خوبصورت کبوتر دا نظارہ۔ بس اساں قریب پہنچ ڳئے، ہݨ مزار دے اندر وی ڄلدے ہیں۔ اے ݙیکھ گھنو ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت۔ سݨاؤ، کیسے لڳدے پن کبوتر؟ اچھے لڳدے پن تہاکوں؟ اگر اچھے لڳدے پن تاں کمنٹ سے لازمی ݙسیسو۔ اڳے ڈھیر سارے داݨے پئے ہن، ول وسیم صاحب نے آکھے سئیں کھڑو، اساں تھوڑا جیہا ثواب کما گھنوں۔ ثواب تھوڑا تاں نہیں، ڈھیر ہے، پر ݙیکھ گھنو تہاݙے سامݨے۔ بس اساں ہݨ ڄلدے ہیں، اللہ خیر کرے۔ تساں سوچیندے پئے ہوسو بھئی اے داغ کیتے؟ اے داغ، اے ڳئے سے نماز پڑھݨ تے اتھاں کر ہک چھوکرا آئے، اتھاں کر لائے سی عطر، عطر لائے تے او ایسا عطر لائے جو خود پروگرام سارا وڑا تے رکھ ݙتس، کپڑے سارے خراب کر ڳئے سی۔ پروگرام تو وڑ ڳیا۔ داغ لا تے۔ اے وسیم صاحب کوشش کریندا پئے کبوتر پکڑݨ دی۔ آہدے بھئی میں پکڑ سڳدا۔ واہ واہ۔ کبوتر غریب ہک نہیں پکڑ سڳیا، رہندا سارے کوں اݙا تے رکھ ݙتے سی۔ چلو اساں روڈ کراس کر گھنوں، روڈ سپیڈ نال چلدا پئے، روڈ کراس کر گھنوں تے ول جاݨا شروع کرنا۔ فائنلی، فائنلی، فائنلی اساں پڄ ڳئے ہیں کراچی مزار قائد دے اتے۔ تساں اے ݙیکھ گھنو، اے سامݨے مزار قائد، عوام دا رش، ماشاءاللہ ٻہوں رش ہے بھائی، تساں ݙیکھ سڳدے وے۔ اساں ایں ٹائم مزار قائد دے اندر پڄ آئے ہیں۔ تے اے تساں سامݨے مزار قائد دا نظارہ ݙیکھ گھنو سئیں۔ ٻہوں خوبصورت، ماشاءاللہ۔ تے اساں ہݨ ڄلدے ہیں مزار قائد دے اندر۔ مزار قائد دے اندر تاں بند ہے۔ اے تہاکوں سامݨے نظردا پیا ہوسی۔ اے فوجی ودے، اے فوجی ودے جیڑھا عوام کوں تاکہ کنٹرول کر سڳے، روک سڳے جو اوندے اندر نہ ونڄن۔ اے ملک صاحب کوں ݙیکھو سئیں، اے اپݨی ٹک ٹاک تے لڳا ودے وے، اے اپݨی ٹک ٹاک بݨائی ودے، اے ٹک ٹاک بݨائی پئے۔ تے ہݨ ڄلدے ہیں اتھاں جیڑھا قائد اعظم دا استعمال شدہ اشیاء ہن نا جیڑھیاں، اوندیاں تلواراں وغیرہ، اوندیاں کاراں وغیرہ، تے اوندے مختلف سامان جو جو اوندیاں اشیاء ہن، ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں اتھاں۔ تے تہاکوں اوندا اچھا اچھا نظارہ ماحول ݙکھیندے ہیں ڄلو۔ پہلے اتنا ٹھیک ٹھاک ماحول ہوندا، اچھے فوارے وغیرہ۔ تے اتھاں اے ساری تاں زمین پئی ہے، پہلے اتھاں کر تلا رہدا پیا ہوندا، گھاہ رہدا پیا ہوندا سارا۔ ہرا ہرا۔ ہݨ او نظام نہیں رہ ڳیا۔ اتھاں اے فوارے ݙیکھو نا، اے فوارے سارے چلدن، اے لائٹاں چلدین۔ تے اڄ نہ اتھاں کر پاݨی، اتھاں کر پاݨی چلدے، جیڑھا خوبصورت نظارہ ہوندے ݙیکھݨ دا ماحول، او اڄ بند ہے۔ کئی شے چالو کائنی۔ انتظامیہ پتہ نہیں ستی پئی ہے، کیا رول ہے۔ ایݙو سارا کم شروع ہے، کم تھیندا پئے درختیں تلے، باغیچے دے تلے۔ ڄلدے ہیں ہݨ اندر، اتھاں ڄل تے تہاکوں نظارہ ݙکھیندے ہیں۔ اساں فائنلی ٹکٹ وغیرہ تے گھن گھدے ہیں اندر میوزیم دے اندر ونڄݨ دی۔ تے اے جیویں تہاکوں نظردا پیا تے دروازہ ہے، اے رش گھٹ تھیوے تے ول ڄلدے اندر، اندر ڄلدے تہاکوں میوزیم وچ ݙیہدے اندر کیا ماحول ہے، کیا ہے، کیا کائنی، کیونکہ میں بڑے عرصے بعد ویندا پیا۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندے اندر۔ اے اساں بالکل میوزیم دے اندر آ ڳئے ہیں، تساں اے ݙیکھ سڳدے وے۔ اے اگر جے تہاکوں پڑھݨے تے بریک لا لا تے تساں پڑھ سڳدے وے۔ اے اندر دا ماحول ہے سارا۔ اندر لیڈیز دا ٻہوں رش ہے زیادہ، تے ساکوں اچھا مناسب نہیں لڳدا زیادہ ویڈیو بݨاؤں۔ تلے، تلے۔ اے تالا کھلیندے پن قومی خزانے دا۔ قائد اعظم اسٹیٹ بینک آف پاکستان کا افتتاح کرتے ہوئے دروازہ کھول رہے ہیں۔ یہ تقریب ان کی زندگی کی آخری تقریب تھی۔ جولائی اڳوں پڑھݨی۔ اے جیڑھی جیڑھی شے پڑھݨی ہے، تساں آپ پڑھ سڳدے ہو، ݙیکھ سڳدے ہو، اساں صرف تہاکوں ݙکھا سڳدوں، بس پڑھݨ the time کینی۔ سپاہ نامے۔ اے سی انہاں دا ہاکی، اے تساں ݙیکھ سڳدے ہو، انہاں دی ہاکی، قائد اعظم دے استعمال شدہ ہاکی۔ کھیل کا سامان، قائد اعظم گولف بھی کھیلا کرتے تھے۔ اس کا ثبوت اس بات سے ملتا ہے کہ ان کا سامان میں تین تھیلے گولف کے ساز و سامان سے بھرے ہوئے ملے ہیں۔ ان میں انتہائی اعلیٰ اقسام کے سٹکس اور گیندیں جو کہ برطانیہ کی بنی ہوئی ہیں۔ سپورٹ گیئر، انگلش آپ پڑھ گھنو۔ میوزیم ہے بھئی، یہ دیکھو، یہ قائد اعظم کھیݙدے پن، قائد اعظم کھیل رہے ہیں۔ اے لنچ روم ہے بھئی، اے ایندے تے ٻہہ تے کھاندے پیندے ہن۔ ڈائٹ کھاݨے کھاندے سے۔ اے کشتی انہاں دی۔ اتنا چھوٹے ہن کہ کشتی تے ٻہہ سڳدے ہن۔ یہ کیا ہے؟ یہ انہیں دا لباس ہے۔ شیر دا لباس ہے۔ میں یہ پا تے ویندا نا جنگ۔ کئی واری پراݨے تھی ڳئے، نویں چڑھاوے۔ اے سی انہیں دی ٹائی، اے انہیں دے بٹن، سٹڈ بٹن ہن۔ اچھا، سٹڈ بٹن لیندے ہن کیا؟ برقع انہیں دا تاں نہیں، چڈی بنے۔ فائنلی اساں ہݨ تک ݙکھاوݨ والے لاسٹ، اے انہیں دیاں کاراں سی، اے انہیں دیاں کاراں تساں ݙیکھ سڳدے وے۔ اے انہیں دیاں گاݙیاں ہن۔ بابا حفاظت تے رکھی کھڑن۔ اے ڳالھ کینی۔ میرے کنے ہویا نا، ایندی حالت بری تھی ڳئی ہے۔ قائد اعظم کی ذاتی کار پیکارڈ ماڈل 1900، اڳوں پتہ نہیں کیا لکھیا کھڑے۔ دھوݨا پسند۔ دھوݨا نہیں، او بھی۔ اے انہاں دی وݙی کار جیندے اندر او فیملی سمیت ویندے ہوسن۔ اے سی انہیں کوں سرکاری طور تے گاݙی ملی، کہتے ہیں کہ سرکاری کار کیڈیلیک ناں ہے سی، ماڈل 1900، اڳوں پتہ نہیں کیا لکھیا کھڑے۔ استاد جی، یہ اُتے چا تے اے تساں ݙیکھ سڳدے وے، اے انہاں دیاں گاݙیاں۔ تے فائنلی اساں ویڈیو دا تقریباً اینڈ کرݨ والے ہیں، کیونکہ ویڈیو تھیندی پئی ٻہوں لمبی، تے ویڈیو ٻہوں لمبی تھی ویسی، اتھیں کر ویڈیو کریں اینڈ، بلکہ ٻاہر دا جلدے تو ٻاہر دا تھوڑا جیہا ویو ݙکھیندے اوندے بعد۔ تے سارے تک جیڑھا نا 20 روپے پورے تھی ڳئے، جو 20 روپے ݙتے نا، او سارے پورے تھی ڳئے۔ مارکا تساں ہݨ اے جوان دی ضد سݨو، اے جوان ضد کیتی کھڑے، ݙیکھو سی اے کیا آہدے۔ ہݨ ݙسو میں کیا کر سڳداں؟ ہاں، حکم کر سئیں۔ استاد جی، ہک گاݙی میکوں ݙیون، میں وی پاکستانی ہاں، میں وی کوئی چاہنا، میکوں ہک گاݙی ݙیون، اجے کھڑی ہن تے تک چیک تے چا کھڑی کرن، کیا ہے، مذاق ہے کوئی؟ ݙیون اساں چلاؤں۔ گھنو سئیں ہݨ، ہݨ ایندی ضد کون پوری کرے؟ آہدے سی میکوں انہاں چوں ہک کار ݙیو۔ کیڑھی کار ہووے، کالی ہووے، چٹی؟ کالی صحیح لڳدی مجھے تھوڑی۔ کالی ڈھیر ہوئی، آہدے سی میری فیملی ہے وݙی، میکوں جنا کالی کار ݙتی ونڄے۔ ہݨ ݙساؤ سئیں کیا کروں؟ ݙیون یار، حق بݨدے۔ اڳلا زیرو، اڳلا روندا ٻیٹھے، ضد کیتی۔ آہدے سی میکوں کار گھنا ݙے۔ ہݨ میں کیا کراں ݙسو؟ جوان کوں سئیں ٻہوں وݙا اوکھا کر تے منا تے گھن آئے ٻاہر۔ ایکوں لالچ اے ݙتی بھئی ڄل تے تیکوں لائٹاں کھویساں۔ ہݨ جیکوں جیکوں لائٹیں دا پتہ ہے پیا، او کمنٹ تے لازمی ݙسیسی بھئی لائٹاں کت کوں آہدن۔ جیکوں پتہ ہے تاں کمنٹ تے لازمی ݙسو۔ تے ایکوں ہݨ جیڑھا کھواوݨے لائٹاں، لائٹیں دے بعد اے وعدہ پکا ہوئے۔ وعدہ پکا ہے سئیں، پکا ہے۔ تے نہ تاں اے جیڑھا نا میں کنوں ہک کار کڈھواؤ ہا، میں کار کڈھ تے ݙیو ہم۔ تے بہرحال جیڑھا نا اللہ خیر کرے۔ ہݨ ڄلدے ہیں ٻاہر، بس اے تساں ݙیکھ گھدا ہوسی۔ اوندے رائفلاں وغیرہ ہن، او اساں جیڑھا نا کینی ݙکھایاں ویڈیو دے اندر، کیونکہ یوٹیوب دے جیڑھا نا رول دے خلاف ہے پیا نا اے۔ تاں اے چیزاں کینی ݙکھایا۔ باقی انہیں دا جیڑھا اشیاء، انہیں ضرورت دی اشیاء ہن، انہیں دیاں استعمال شدہ چیزاں ہن، او اساں تہاکوں ݙکھا گھدن۔ تاں امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تے ول انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال۔ وسیم دا ہک چھوٹا جیہا پیغام ہے، سݨ گھنو۔ مارکا، ساݙی ویڈیو تے جو جو وی ہے سارا کجھ کرو اور ساݙی ویڈیو پوری ݙٹھا کرو۔ یار، چینل کوں سبسکرائب تاں آکھ۔ ہاں، آکھیا ڳئے، جو جو ہے سارا کجھ ٹھیک ہے۔ آکھ، چینل سبسکرائب تاں آکھ۔ او نہیں آندا نا یار۔ آکھ تاں سہی جیویں آندے۔ اچھا، جیڑھا کجھ ہے او کرا ہے، سبسکرائب کرا ہے۔ ایکوں سئیں جو سبسکرائب نہیں آندا، ایکوں بڑا پھس ویندے۔ کیا؟ سبسکرائب۔ ہاں؟ سبسکرائب۔ سبسکرائب کرا ہے چا۔ تاں مزار قائد دا تہاکوں ویو ݙکھا ݙتا سے۔ تے امید کریندوں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو تے کمنٹ سے اپݨی رائے دا اظہار ضرور ݙیسو۔ تے ول ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔